ہوندے، کیا ہوندی مونجھ بھرا دی، یا ڄاݨے بھیݨ علی اکبر دی، یا ڄاݨے بھیݨ رضا دی۔ نہ ملین بھرا تاں سک دے وچ، نہ ملین بھرا تاں سک دے وچ، جیویں کھنڈے دی تسبیح ساہ دی، یا ڄاݨے بھیݨ علی اکبر دی، یا ڄاݨے بھیݨ رضا دی۔ ویراں توں وچھڑݨ کیا ہوندے، کیا ہوندی اے مونجھ بھرا دی، یا ڄاݨے بھیݨ علی اکبر دی، یا ڄاݨے بھیݨ رضا دی۔ کیویں کڄ کڄ کتھاں میں علی اکبر دی، بھیݨ اکبر دی ݙینہہ ڳݨدی رہی۔ کیویں کڄ کڄ کتھاں میں علی اکبر دے، بھیݨ اکبر دی ݙینہہ ڳݨدی رہی۔ کیویں ڳݨ ڳݨ قدم سفر کیتا، کیویں ڳݨ ڳݨ قدم سفر کیتا، پتھراں تے آقا زاد دی، یا ڄاݨے بھیݨ علی اکبر دی، یا ڄاݨے بھیݨ رضا دی۔ ویراں توں وچھڑݨ کیا ہوندے، کیا ہوندی اے مونجھ بھرا دی، یا ڄاݨے بھیݨ علی اکبر دی، یا ڄاݨے بھیݨ رضا دی۔ کیویں کڄ کڄ قدم علی اکبر دی، بھیݨ اکبر دی ݙینہہ ڳݨدی رہی۔ کیویں کڄ کڄ قدم علی اکبر دے، بھیݨ اکبر دی ݙینہہ ڳݨدی رہی۔ کیویں ڳݨ ڳݨ قدم سفر کیتا، کیویں ڳݨ ڳݨ قدم سفر کیتا، پتھراں تے آقا زاد دی، یا ڄاݨے بھیݨ علی اکبر دی، یا ڄاݨے بھیݨ رضا دی۔ ویراں توں وچھڑݨ کیا ہوندے، کیا ہوندی اے مونجھ بھرا دی، یا ڄاݨے بھیݨ علی اکبر دی، یا ڄاݨے بھیݨ رضا دی۔ نہ ملین بھرا تاں سک دے وچ، نہ ملین بھرا تاں سک دے وچ، کیویں کھنڈدی اے تسبیح ساہ دی، یا ڄاݨے بھیݨ علی اکبر دی، یا ڄاݨے۔ صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ پروردگار اللہ، مانان اللہ، لجپال اللہ، اپݨی عزت و عظمت دا واسطہ ای، اپݨے پیارے حبیب دی پیاری اولاد دا واسطہ ای، مدینے والے سادات دی جاہ جاہ قبر دا واسطہ ای۔ میرا مالک اللہ، انہیں سیدیں دا صدقہ ساݙے حاضرین زائرین دے نیک حاجات مناجات پورے فرما۔ میرا مالک اللہ، جتنا ساݙے زائرین اچ بے اولاد ہن، انہیں کوں نرینہ اولاد عطا فرما۔ بالخصوص سید ذوالقرنین بخاری کوں صاحب اولاد کر۔ میرا مالک اللہ، اپݨے پیارے حبیب دا صدقہ، امام حسین دے علی اکبر دی جوانی دا صدقہ، میرا مالک اللہ، امام جعفر صادق بادشاہ دے ہی بھرا دا صدقہ، سلطان بن علی دا، میرا مالک اللہ، ہر مومنین حاضرین دے نیک ارادے پورے فرما، ساݙی زیارت کوں قبولیت دا شرف عطا فرما، کاروان کریم کربلا ہمیشہ کامیابیاں و کامرانیاں عطا فرما، جو پریشانیاں رکاوٹاں دور فرما، غلام عباس محروم دے درجات بلند فرما، عقیل بھائی کوں صحت عطا فرما، عقیل بھائی دی والدہ دی طبیعت خراب ہے، میرا مالک اللہ، ان کوں صحت عطا فرما۔ غلام عباس دی گھر والی کوں صحت عطا فرما۔ روشن بھائی، مدثر بھائی اور ذوالقرنین کوں، ذوالفقار کوں نال حیاتی والا بیٹا عطا فرما۔ اور مدثر بھائی دا جو کزن بیمار ہے، میرا مالک اللہ، ان کوں صحت کاملہ عاجلہ۔ میں گناہگار دی دعا کوں کر قبول، بحق پاک بی بی سیدہ علی و بتول۔ اللہم صل۔